مراگش ءِ کسے نا تب و میل ءَ کمو بدل کنیں۔ شمئے کوہیں بالاد ءِ کسے نا منتوار تامبل ءَ بزاں کہ شما مئے پینل ءِ گپ گوش داشتاں۔ انوں ما یک گونڈکیں سوگاتی جستن ءِ یک سیگمنٹ ادا بندات کنگ ءَ ایں۔ ما دزبندی کناں راج دوست و بلوچانی دوزواہ واجہ لالا فقیر بلوچ ءَ کہ آ بیت اسٹیج ءِ سرا و اسٹیج ءَ کہ نشتگیں مہماناں اشاں کراچی بلوچ یکجہتی کمیٹی نیمگا چہ چادر داد کسنا سوگات بکنت۔ اے بارہ چہ فوراً رند۔ من بلوچ یکجہتی کمیٹی ءِ تہ دل ءَ چہ شکر گزار آں کہ آئی ءَ من ءَ اے عزت دات کہ من جو استیں وتی اے مہمانانی جو اتکگاں ڈناں چہ اشانی جو استیں شکریہ ادا بکناں، شکریہ ادا بکناں۔ اے واجہان ءَ جو استیں مبارک قاضی ءِ بارہ ءَ پورا ہنچو منظر کشی کت کہ مبارک قاضی جو استیں منی دیم ءَ اور منی انجمن ءَ نشتہ، وت نہ جمیل ءَ نشتگاں و یک کونہی ءَ وت مہ وت جو استیں وتی شوق ءِ توکا مصروف آں۔ ہر وقت جو استیں کراچی ءَ اتکا تو انجمن بیداری بلوچاں ءِ توکا جو استیں آئی ءِ داخلہ بیتا اور اتکا مئے گونا شریک بیتا۔ واجہ مبارک قاضی جو استیں صابر آئی پیرک بیتا، گلی ءَ نشتہ بیتا۔ آ بھی باز مزنیں شاعرے بیتا، واجہ بیتا صدائے بلوچ۔ ہر وقت اے پروگرام ما وتی کرا بھی کتا، وتی لوگا بھی کتا، و پدا لی مارکیٹ ءَ آئی ءِ دفتر بیتا، ما لی مارکیٹ ءَ واجہ جو استیں کرا شتا نشتگیں۔ واجہ یک مزنیں استادے بیتا اور ما آئی ءَ چہ جو استیں چیزے سکتا۔ اور اے دوران اکثر قاضی مبارک اتکا شتا اور دوئینانی درمیان ءَ نوک جوک بیتا۔ آئی گوشتا تو چو گوشے، آئی گوشتا تو چو گوشے۔ لیکن ما جو استیں مزہ زرتا۔ اسحاق خاموش ءَ جو بہترین گپ کو، پروفیسر صاحب ءَ گپ کو، بیدار صاحب ءَ جو گپ کو، چکا جو گپ کو، نماسگ ءَ بھی، نماسگ ءَ جو گپ کو، عبدالواحد جان ءَ جو گپ کو، باز بہترین انداز ءَ گپ کو۔ اور ما جو استیں نہ شاعری آں، نہ ادیبی آں۔ من تو یک انچیں جو استیں ورکرے آں کسانکیں۔ من لوٹاں کہ ہر جاگہ بلوچی مسئلہ بی، بلوچی کارے بی، اگر منی دست رسی، من رواں اودا ہور باں اور آیانی گونا جو استیں کمک کاری کناں۔ باز مہربانی شمئے، باز شکریہ، باز خوش بیتاں۔ اے چک وغیرہ درو اتکگاں، اے جنلک نشتگاں۔ ما اشانی باز شکر گزار آں۔ خدا حافظ۔ درستاں چہ پیش ما واجہ بشیر بیدار ءَ گوں دزبندی کناں کہ بئیت وتی سوگات ءَ بزیرت۔ واجہ بشیر بیدار۔ پروفیسر اے آر داد۔ واجہ اسحاق خاموش۔ بانک زاہدہ رئیسی راجی۔ ڈاکٹر عبدالواحد بلوچ۔ ما درستیں کسانیں وتی واجہانی منت ءَ گراں کہ اسٹیج ءِ سرا نشتگ انت و وتی بانک ءِ گوار۔